بالله من الشيطان الرجيم. نعم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، نعم. والصلاة والسلام على أشرف المرسلين نعم. سيدنا محمد وآله وصحبه أجمعين. نعم. أما بعد، قال الله تبارك وتعالى: نعم. الذي ولقد جاءتهم أدني بني إسرائيل نابئ نعم. رسلنا نلاب أمن بالبينات كابسات بند. نعم. ثم رفت إن كثيرا كهيو منهم بني إسرائيل نابئ نعم. لمسرفون فكتني كفر نعم. في الأرض دوليد بعد ذلك نعم. أتقل أنني أدنى كابسات. نعم. ونزل آية جوكر أرض أوجي فيما في الأرنجين بيتبني نعم. لما قدموا المدينة عندهم بنغري مدينة المنورة نعم. وهم كم مرضى بنيوب فأذن لهم النبي أن بسكتين بيمري نعم. صلى الله عليه وسلم أن يخرجوا بنجلتة إلى الإبل فودة جلود منتو نعم. ويشربوا بنجر من أبوالها إتار جلود نعم. وألبانها إقسم جلود. نعم. يوتن فلما صفون دم بتشلي كم بأرنو بتشلاني ب يوتن قتلوا بمبري رأي النبي جيناكو النبي صلى الله عليه وسلم. نعم. ونبويد بوي. تم واستاقوا لإبلا بتشجي جلود. نعم. الذي إنما جزاه أن يبدي الذين بين يحاربون الله بين كبايا الله ورسوله كبايا نلالو الله نعم. على عندي بين بمحاربة المسلمين نعم. كلا كبو ويجود يوم هبكوا الله إننا نعم. ويسعون بنجاح في الأرض إليه فسادا بوناند نعم. يوم نغونا إلا دين بون أن يقتلوا كنا بمبارتين بنيري نعم. أن يقتلوا بمبارتين بنيري نعم. أو يصلبوا ولا بپته بپنه نعم. أو تقطع ولا تجه أيديهم جود مأب وأرجلهم وكويد مأب نعم. من خلاف إما دينغة بني نعم. ونعم تجه كويد لنا نعم. وديرنداني نعم. ندو فوقون دو لدك إن ينا يمب يتيت جاود لمن الله بيكون يوات نعم. أو ينفوا ولا بنديوه من الأرض إما دي إليدي ذلك نيد أن جبدي بنجانتنادو نعم. لهم نندب نعم. خزي كغاتي في الدنيا كأدناك نعم. ولهم من وادني بعذاب لبت عظيم الموت في الآخرة الآخر. نعم. إلا الذين صونا بين تابوا رتيب ngati kajelawo نعم. min qabli ko adi an taqdiru de kattanten alayhim mabbe نعم. fa alamu gande anna allah ghafurun lahum ko jafantoɗo ɓe rahimun bihim jurmotoɗo. نعم. neɗɗo gonɗo e nokkuli yana yimɓe sen nangimo en nangirimo juuɗe men to watta ɗum to no allah wiiri yo ware walla o fete walla juuɗe taƴƴe ɗum o watte. نعم. kono noon so tawi o iwi to ladde to o ari e meɗen omo tuubi o wonta wattu allah wiyata mbiyamo hay fu نعم. woni halaka. نعم. أنني دادوني يا أيها الذين آمنوا هيمن قوم الله. نعم. أنني دو هيمن قوم الله اتقوا الله كل الله خافوا كل عقابه لابت الله نعم. قلنا لابت الله كل دته بأن تطيعوه دوفتدون الله نعم. وابتغوا دارت إليه فود الله الوسيلة جوكرقل نعم. ما يقربكم كن باتنا أن أنني دي إليه فود مكو نعم. من طاعته دوفتا دمو كانكو الله. نعم. أنني دي وجاهدوا كبده في سبيله في دين الله نعم. لعلكم بلئون تفلحون ودمالي. نعم. الذي إن الذين بين كفروا يدوب نعم. لو هبت ستبتي أن لهم نوادا يدوب نعم. ما في الأرض كون الليل جميعا دندانغال نعم. ومثله يرق ون الليل كومأه وندا إكوان نعم.
ɗum ɗo fooli yaftadu bihi haɓe cotoro ɗum min adabi immade e lebte yawmil qiyamati ñande darga allawi ma tuɓubbila jaɓitake minhum e maɓɓe falahum mene wodani ɓe adabun lebte alimum muslim yuriduna eɓe jiɗi an yahruju jaɓe jaltata minan nari immade jeyge so ɓe beddama e nder magge yalla dandu en ɓe jiɗata ko yaltude allawi wama hummana kamɓe ɓe harijina ko ɓe yaltoɓe min ha iwde jeyge nge wala humene wodani ɓe caggal nadde jeyge nge yewtan adabun lebte muqimum ñiɓɓe walla mbiya duumiɗe wasariqu gujjo gorko wasariqatu e gujjo debbo faqta'u allawi taƴe aydiyahuma ñajuuɗe maɓɓe yaminu ñamu kullin kala goto minhuma e maɓɓe ay minal kuuɗi ɗo sammere jungo ɗo ay ɗo sammere ɗone jungo ngo ko sammere nde ittete ngo wonta anani de nonnen hurdurde ni o bayyanati sunnatu sharia feññini anna alladi ndeni hunde yuɓɓaw koni taƴe fihi e muɗum ko jungo ni taƴire yawtan rubu dinarin ko nayi ɓalmen kalde so jomum ɓami ɗum tan e jungo mum taƴi wassoa idan fay dow an kadi noon ko woni les ɗum ɗon ko ɗum sharia ma ƴewno waɗi tawa taƴaka wa innahu kanko ida aada so ruttima o wujji wudi a taƴe rijluhu koyngal makko al yusra nana holto taƴete min mafsali e sirtugol alqadami felo ɗum woni felo koyngal ngal itte joni noon so wujjoyi summal yadu refti jungo al yusra nan est ce que ɗum ɗon fonni tawa summa rijlu lefti koyngal al yumna ñamal taggal ɗum kadi o waɗe tumaranke o riiɓe o yaltine leydi jasaan ɗum ɗo ko jobdi bima kasaba sabu koɓe paggiti nakalan lebte min allahi lebte gimmoriɗe to allah wallahu allah asisum ko tedduɗo e fowɓe geɗe makko hakimum karallo e taɓore makko allah wi faman taba on mo tuubi min ba'di caggal zulmihi to ñirde hoore makko wonde gujjo walla ala golle bonɗe goɗɗe wa asalaha o moƴƴini golle makko fa inna allaha allah yatubu alayhi allah ne jaɓana mo tuubu buya inna allaha allah gafurun ko jafotoɗo rahimu jurmoto e ɗum ɗon noon enen ko emen eɗen poti renade no fewi aɗa andi joni enen so neɗɗo no waɗa ɗo ko boni o acci ko boni ko hakkude makko e allah kala nde wiyamo haala ko moƴƴi daña moggitiɗo wiya o wona heccanki tan wonno ɗo ko ni way walla ko ni way ceerno a tooñi allah wi so tuubi kanum jaɓamo an ko ndema e ɗin ayibaji a nangata ɗemgal ma allah so jaɓimo an sa salima hunde bonnanta ɗum ɗon noon ko jikkuji meɗen ɗum ɗo munde wone bone kono so yalti arti accumo ceerno waɗa haala ayiba mo Allah wi alam ta alam mata anda anna Allah Allah mulku samawati lamiteri asamanuji wal ardi e leyɗele lahu ko kanko Allah jeyi kanko Allah de yu'adhibu omo lebta man yasha'u mo jola lebtude wa yaghfiru omo yafano liman yasha'u mo jola yafade wa yafawu ya Allah foti mawnude yewtan yu'adhibu man yasha'u ardo yaghfiru ko ɗo tan ɗum woni ana ɗum kadi ko yafuya o ardini e dow lebtugol ngol wallahu allah qadirun ko kattanɗo ala kulli shay'in kala hunde allah wi ya ayyuha rasulu e heyma nelaɗo ya la yuhzinka wata sunnine sun a golle alladina ɓen yusari'una ɓene jatto fil kufri e keferu ɗum woni ananide min alladina immade e ɓen qalu wiɓe amanna min gonɗini kono ɓe gonɗiniri bi afwahihim koye ɗemɗe maɓɓe walam tu'min gonɗinani qulubuhum ɓerɗe maɓɓe ɗum woni nafigueɓe wa min alladina ene eɓen haadu yahudiyankoɓe qawmun yimɓe samma'una hettotoɓe lil kadibi e fenade alladi nden fenade iftaratuhu ene feppindi fenade nde ahbaruhum anduɓe maɓɓe ɓe keɗo ɗum ne kay keɗogol jaggol samma'una koɓe hettotoɓe minka immade e ma ɗi qawmin batte yimɓe akharina woɓɓe anani de ɓe kettoroma batte ɗum anani de allah wi lam ya'tuka
وغراني أما نعم وهم أهل خيبر نعم ومن خيبر نابع زنا جني فيه من مبه نعم محسنان سني بدلو نعم وكرهوا إن غني رجمهما برلا دبكاج هذا مايا وبؤسوا أنني بنلي قريظة ليسألوا النبي قبل أمر النبي صلى الله عليه وسلم عن حكمهما ناورما يحرفون ابن بيلة الكلمة كنغل من بعد شغل مواضعه وإذ كنغل دي والله ودي دو يقولون بنبيانا بنلي إن أوتيتم سنكو كاما هذا الحكم ديت ونياور أوني دي فخذوه ننجي كوني كونجابيدو وإن لم تؤتوه سنكو كاكا kokkodon anani de ko nyaawore gonga fa hadarun den to de jabde wa man yuridillahu kalamu allah hatujini moyi fitnatahu majjinde dum allah hatujini majjinde neddo ano de falan tamlika aljata lahu wanandemo min allah e majjingol allah shay'an hayhude ulaika alladhina bengoni ben lam yuridillahu bi allah hajani an yutahhira law labinta qulubahum من الكفر إما دي كفر ولو أراده سؤال جلنا ملك إندبه لكان أمونا له من وادني بخزي قتش كويرم في الدنيا كأدنى ولهم أن وادني عذاب دبت عظيم موت في الآخرة والآخر سماؤون هتو توب للكذب أفناد بكالة أدن أكالون نعمو للصهد جود كرموني وبين جريردي فإن جاءوك سبنغاري ما لتحكمها ناوى بينهم حق لمبه فحكم ناو بينهم حق لمبه أو ولا أعرض قرن عنهم قامبه ونني دو إن تؤرد ساتورني عنهم قامبه فلن يضروك بلولرتام شيئا هيهون جوني نون وإن حكمت سانيابي بينهم حق لمبه الذين لا دو الله فحكم ناو بينهم حق بالقسط إن الله يحب الله المقسطين النون في الحكم أنياون وكيف يحكمونك قلنا بنياو نرتود ما وعندهم توانر التوراة دفتر التوريت فيها إن دفتر التوريت حكم الله نياور الله أنني دكلا جن وإن سني ووارد ثم يتولون بندونتو أنني دبنورنو غانيا ورما من بعد ذلك شغال نياو ديكال وما أولئك الذي ونابن بالمؤمنين كبونتم الذي إنا من أنزلنا من جفني التوراة دفتر التوريت فيها إن أمير ودم فيوال من الضلالة ما دي أمجر ونور فين دي نياو جشريع يحكم إن نياو بها الدفتر النبيون النباب بني إسرائيل الذين بني أسلموا جبلني بالله ونند الله للذين ونند بن هادوا يهوديا قوب والربانيون أندو يهوديا قوب والأحبار أفهم بما استحفظوا سبق بندنا بكالفنا من كتاب الله دفتر الله أن يبدلوه وتبنغستي تكون دفتر لكم وكانوا بلاتنهم شهداء بشهدي عليه دفتر أنه ود دفتر حق كل الذي فلا تخشوا وتكله الناس ينبه أيها اليهود إيه ما يهوديا قوي في إظهار فين ما عندكم كوني من نعتي صفة محمد صلى الله عليه وسلم والرجم إبرلاد كاجس جنين سني واخشوني كلكم يسود أنني دي نياوجم الذي ولا تشتروا وتنغستي ترود بآياتي القرآن جم سمنا شب
قليلا سيدا من الدنيا يودي أدنى تأخذونه ننغن شب يلغل على كتمانها السود أنني دي صفة النبي الذي ومن لم يحكم كلام نعوراني بما أنزل الله كو الله جبني فأولئك بين نعوراني كو الله جبني هم الكافرون بين وني يدب به دفتر وكتبنا من فرل عليهم ما فيها عند التوريت أن النفس فتان تقتل إن ورد بالنفس فتان وري أنا نيجي بانجي توريت إن وجه الله جوم ورث ولا أين يتر تفقوا إن لخنكر بالأين يتر ولا أنف هنر إن تجر بالأنف هنر والأذن نفر كدين تجر بالأذن نفر والسن نير أن توفر بالسن نير والجروح غانيان قصاص قد يفتيق إذا أمكنك اليد والرجل تتبي أن النبي يفتاد كوكو يفتت ولون نتو غانيا نتو تتبي جوني جومون أناني دي MB يفتو دمدو أون غاني مدو أنا بابا جومون مايا دمني جوغينو بديت أناني دي دموني كو فمن تصدق وهم يافي به يفتيقه فهو يافي عدد كفارة كفارة له ونندم ومن لم يحكم الذي كلام نياوراني بما أنزل الله كو الله جبني وبين جفتيقو إكو ونان جفتيقو فأولئك بينهم الظالمون غني تونير إكو تون إكو إمونن الذي وقفينا من دوني على آثارهم فتج أن باب شغل أن باب من دوني بإيساء إيساء ابن مريم بمريم مصدقا ومقوم إن كان إيسا لما بين يديه وأردنهم إن لا بدفت وكأردنهم من التوراة الذي وآتيناهم من كوكي إيسا الإنجيل الدفتر الإنجيل فيه أنا أمير هدى فيول من الضلالة إما دي أمجر ونور إفنين قل أنني دي نعوج ومصدقا لأندي قومدني لما بين يديه كأردنوني من التوراة لما فيها سبق وني أمير من الأحكام نعوج وهدى دفترن دي كوني فيول وموعظة كوني باجو للمتقين ونندهل بالله وقلنا من بيلي يحكم يناور أهل الإنجيل ينب دفتر الإنجيل يناور بما أنزل الله كأل جفن فيه أمير من الأحكام أنياوج الذي ومن لم يحكم كلام ناوراني بما أنزل الله كأل جفن فأولئك بينهم الفاسقون وني يلتبت أفتار الذي وأنزلنا من جفنه إليك إما محمد الكتاب دفتر قرآن بلا حد يقوم قرآن مصدقا نقوم لما بين يديه وأرجنون من الكتاب الدفتر ومهيمنا كل سيدين عليه الدفتر بنو فاكم ياو بينهم حق لمبه بما أنزل الله إكو الله جبني إدومه ولا تتبع وتروا أهواءهم بلاد عادلا على أوني أما جاءك غاكو أريما من الحق يقول الذي لكل كل جعلنا من بد منكم إما دئمون شرعة شريعة ومنهاجا الأول واضحا لا تمل في الدين يمشون ابن جها عليه أدولا ولو شاء الله سن الله جل نومه لجعلكم ما وضعون أمة كن دين واحدة قوتو على شريعة واحدة قوتو ولكن كن كنكو الله فرقكم السيرني وسيرتني ليبلوكم كها وجرب روء فيما آتاكم إكو هكين شريعة المختلفة اللورد لينظرها كنكو الله وجاو المطيع منكم والآسي
toftiɗo e gofɗo fastabiqu jaccoɗe alhayrati moƴƴereji jaccoɗe e moƴƴere marji'ukum ruttorde mon jami'an on fof ila llahi fewti koto Allah fa yunabbi'ukum Allah feññinana on bima kuntum ko laatino ɗon tahtalifuna oɗon dura min amri dini e kabaru dini wa anuhkum ñaaw baynahum hakkunde maɓɓe bima anzala llahu ko Allah jippini aɓe garema ya ñawɓe ñawruɓe qur'ana wala tattabi'i wata rew ahwa'ahum belaɗe maɓɓe Allah wi neɗaɗo Allah wa hadarhum rentoɓe Allah yuftinu kawataɓe majjindema an ba'di ga yoga ma anzala llahu ko Allah jippini ilayka fewde e maɗa ananide ɗum woni koɓe ananide fa in tawallaw soɓe lungtima ga ñawrude ko jippina e dow mako ɓe jiɗi ñawraɓe ko wana qur'ana fa alam andu annama yuridu llahu ay ko Allah muy an yusibahum ko nde hemnata ɓe bil uqubati e lebte fi duniya ga aduna ga o lebtiraɓe bi ba'di sabu yoga zunubihim bakkatuji maɓɓe allati ɗin ataw haaɗi ɓe gaddi o min ha ene jeeya hen attawalli rumtade ñawore nelaɗo Allah o yujasihim Allah yoɓaɓe ala jami'i ha e dendagal majji fil ukhratul akhara wa inna kathiran ko heewi min annasi e yimɓe Allah wi la fasiquna koɓe yaltuɓe ɗoftare anani de afa hukma mate ko ñawore aljahiliyati majjiyankoɓe yabghuna womin koɓe ɗaɓɓata wa man hay goto ala ahsanu ene ɓuuri moƴƴude min allahi Allah hukma ñawore li qawmin wonande yimɓe yuqinuna ɓena jenana bihi e muɗum ya ayyuha alladina amanu e haymon gonɗinɓe Allah Allah wi la tattakhidhu wata jogito ɗe alladina alyahuda yahudiyankoɓe wannasara e tubakoɓe awliya ako heediɓe mon ko sehilaɓe mon ananide ba'duhum yoga maɓɓe awliya o heedi ba'din yoga littihadihim sabu wottodindeɓe fil kufri e kefer kamɓe ɗo keferagal ɗo jiiɗa ɗo koɓe gotum toon wa man yatawallahum kala mo sehelodiri e maɓɓe minkum e moɗon fa innahum cehelondirɗo e maɓɓe on minhum jeyaɓa e maɓɓe inna allaha Allah la yahdi Allah fewnata alqawma yimɓe alzalimina toñirɓe ko e munen sehelondirde e hefer Allah wi fatara jiya alladina ɓen fi qulubihim ɓe woni e ɓerɗe munen maradun loore ananide to bange fimde ko wayno Abdullahi ibni Ubayyil munafiqi ɓen yusari'una enen jacco fihime sehelondirde e maɓɓe yaquluna ɓe mbiya eɓe gantini nahsa minen de miɗen kula an tusibana nde heɓata min da'iratun jiilidi aduna yaduru biha daharu aduna yiilo e alina e dow amen min jadbatin ko wayno kokke aw galabatin walla foolede wala yutimmu ƴewtan naafiga o wi jogorani timmude amra muhammadin kabaru muhammad wala yamiruna wata ɓe calade min jiggo e juuɗe maɓɓe kanko ɓe ɗum woƴi ɓe Allah wi fa asallahu yama Allah an ya'ati ndew addata bel fati e udditare ɗum woni ballal wonande annabi makko aw amrin walla yamirore kabaru min indi he immade to Allah ɓe hatike e huncude sitiri cuuɗindi almunafiqina nafigeɓe waftidahihim e wirtudeɓe fa yusbihu ɓe battinda nadimina eɓe ñinsi ala e dow ma asarru koɓe cuuɗi fi anfusima nder pittaɗi maɓɓe wa yaqulu ene wiya alladina ɓen amanu gonɗinɓe ananide ɓe mbiyana gonɗinɓe so tawi ananide sirruji maɓɓe caktima haula alladina mbati ɓen woni aqsamu billahi wondirɓe Allah jahda kaddi aymanihim gondoje maɓɓe innahum kamɓe la ma'akum ɓe gonde mon fi dini to bange dini Allah wi habbiɗat boni
أعمالهم قل ما بمجد فأصبحوا بمبتلي خاسرين بفرد أقعدنا بالفضيحة بابتاد والآخرة والآخرة بالإقاب إلفت يا أيها الذين آمنوا هيمون قوم الله من يرتد كانني de kalamu yar man yartadda anan biade ko man yartadidde e ko non kala jartudin do minkum e mon an dinihi ga dine mun ilal kufri keber ikhbaru ko habrugol bima alima Allah ta'ala ko Allah andi wo ko ahu yande mudum wa qadir tadda yartudini jama'atun dental ba'da mautin nabiy sanga maide annabi sallallahu alaihi wasallam وسوف كقوم يأتي الله ألا أدى بدلهم وستيق مبه كم بيرتو دم بقوم يمب يحبهم كم الله يجيبه ويحبونه ابن جدي الله قال صلى الله عليه وسلم نلاد الذي هم قوم هذا مكو يمب أورو وأشار نلاد جوفي إلى أبي موسى الأشعري أذلة النبي على المؤمنين يجول عزة أبشت على الكافرين يهفر لقد يجاهدون أبكبه في سبيل الله جنغان دلاول الله جنغان دين الله ولا يخافون بكلة لومة نيور اللائم نيور يعني لجبل الله ويمبه نيغة مكوكو ميري ونالجبي الله وانقاسو ساكولو دي شريعة وتيمبه نيغدم جبل ماني منكي ذلك المذكور من الأوصاف إما صفات جنتاد فضل الله كبر الله يؤتيه الله نحق كبر من يشاء موجولا والله الله واسع كوجاد يقرك عليم كانك الله أري أندود بمن أون هو كان أهله كان دود يقرك ونزل آية جبر أرض أوجبهم لما قال ابن سلام عبد الله بن سلام يا رسول الله هيمان نلعب الله أندو ده إن قومنا ينبأ أمن ده هجرونا كيديما من ده وجبي الله ده كان عبد الله بن سلام يهودي أنكو بفونغاتشم الذي من العرب يبيم إنما وليكم أي كيتودو يقدمون كيتودو يمولون الله الله ورسوله إن العرب الله والذين ابن آمنوا قم الذين بين يقيمون بين الصلاة جولد ويؤتون أبتت الزكاة أسكت يوتم بن بدلون وهم توكم براكعون ابن جولا خاشعون بكل الله أو يصلون ولا بشكو ابن جولا صلاة تطوع جولد قرتبل ومن يتولى الله ومهت الله ورسوله إن لا والذين أهدى بين آمنوا قم الذي فيؤينهم بين ما الله واللبه ما الله فابق وينصرهم الله فإن حزب الله فتل الله ولم يفد الله هم الغالبون بين ونفولب سبب الله إمامه الذي يا أيها الذين آمنوا هيمن قم بالله لا تتخذوا واتان جوجيدو الذين كان اتخذوا جوجيتيب دينكم دين منخذ أنكو جل كتابه أمور ولعبا في جرد من الذين إما دابان أوتوا الكتاب حقا بدفت من قبلكم كأديء الذي والكفار هذا أولياء هيدي نجي لكم بندوكا تكوكو دوكو جمير كم فوق بقوتو واتقوا الله كل الله بترك غقم موالات سهل إن كنتم صلاتهم مؤمنين كنتم والذين بين إذا ناديتم صندي إلى الصلاة جولد بلا أذان ندنادي اتخذوها بنجوكتو جولد خذوا أنكو جل كت ولا إبانكو فجرت بأن يستهزئوا بها ونجل كد جولد
ويتضاحكوا بنوانا إجل جولد نعم ذلك جوجتا بدو بأنهم سبكم بقوم كبيم لا يؤمنون بنقوم انت ورد هالama أن المنافقين نافقين والكفار يهفر كانوا بلاتنهم إذا سمعوا الأذان سبنانين الدينان تنتهكوا بنجلا يوتا سمي سيدا نديني بنجلا وقالوا بمي يا محمد ما محمد لقد ابتدعت فدي شيئا هود لم يسمع ميدا كان بمثله هون فيما مضى بنون قبلك وأدما من الأمم لك يوتا فإن كنت صلاتي معانو تدى النبوة على نجتو النباغل سوكو غونغ على نجتو النباغل أندو دي فقد خالفت الأنبياء ألوندي ما النباب قبلك أدنو بمبه ولو كان فيك خير سنو جمن ونو إمام محمد لكان لا تكون أولى الناس أبرهان بدي به جمع الأنبياء والنباب يوتا بمبي مولاني بمبتين بمبي ما أنكم فمن أين لك فتنجتو له سياه ديدو لوكالي الإيري بمبي فتنجتو له ديدو لوكالي وما أقبها كابس كبني كمتني هذه الصوت ديدو صوت ديدو لوكالي على كبري بندي وهذا الأمر فنزلت آية جبي ومن أحسن قولا أنني دوني كوبي أنني دبعو أنني دون ونزل آية جبر أرض أو جبيم لما قال اليهود دن يهوديا كوبين بيني النبي صلى الله عليه وسلم بمن تؤمنه المنغون دين من الرسل أن فقال النبي بالله من غون دين الله وما أنزل إكو جبنا إلينا يا أمن فلما ذكر عيسى دين النبي هالي عند عيسى يوتن قالوا بمبيلا نعلم دينا من دم ما أي دين شرا بند من دينكم دين من قال ما لها من هذا عيسى والمحمد يا أهل الكتاب فهمني بدفته هل تنقمون أن لفتاني أن فاتي كناكي أن ترلاني منا أمن إلا صونا أن آمنا بالله من قوتني الله وما أنزل إكو جبنا إلينا أمن وما أنزل إكو جبنا من قبل أنا ندكو أديم أنا ندكو من كوري وأن أكثركم وهذا من دي فاسقون كيالتو بتوفتر والمحمد هل أنبئكم يتم حبرا أن شر كبر بند من أهل ذلك بين يمب بلابت توم بمسوبة برجت قل ومن جبد من عند الله إمرين يسوع الله هو بوري بند كي بوري جاز كي من لعنه الله وما الله وإتن يرمانه وغضب عليه الله تكنمه الله ليبتمه وجعل الله منهم إما الإرادة بعد والخنازير بمت جرج ومن عبد أون دود الطاغوت الشيطان أولئك بيتو جنتا بدوبه شر قريب بند مكانا أنني ضرورا لأن مأواهم سب جانجما النار كجينج وأضلوا كم ببري مجد عن سواء الحق السبيل له وإذا جاءوكم سنا في كيب يهوديا كوبن غريمون قالوا بمبيا آمنا من قوتنه وقد دخلوا بنجنات إليكم إتوم متلبسين ابن جل ديري قول بالكفر كفر وهم توكم بقد خرجوا بنجلتي من عندكم إما تلمندو غنداكة متلبسين ابن نيبي ابن جل ديري به كفر في صدق بنجاباني الله والله الله أعلم الله بري أندري بما يكتمونه كبتشود أتينا في داغا الذي وترانجيا كثيرا كهيبي منهم يهوديا كوبي يسارعون ابن جاتو في الإثم فناد والعدوان يتوني وأكلهم نعم جب الصهت جودي كرموني أدوم ابن جاوتي
لبئس والخص ما كانوا قبلات ويعملونه ابن قل عملهم قل ما بهذا ديدو الذي لولا كهدي ينهاهم هذا بديدو قل الربانيون ربو بمبه الله والأنبياء عنده بمبه والأخبار إفهام بمبه عن قولهم قاكم بمبه الاسم فناد وأكلهم نعم دبه أصه تجود جريرد لبئس بني والأنبياء والخص ما كانوا قبلاتنا يصنعونه ابن قل وقالت اليهود يهوديا قوبا بي لن تيقع عليهم باتنام إمبه لتكذيبهم سبب الندبه النبي صلى الله عليه وسلم لن يهوديا قوبا بني النبي الله أدى مبه سيد الله بعد أن كانوا بلاتنا ما أكثر الناس ببريهم بهود مالا جود بمي جوتان يد الله كتان دي الله نفامر تنتم بفاندي تيكو جونغو الله يديران نونغو يوتان بمي معلولة كونغو لنكي إنانغو أن إدراري يلو دي الرزق أرسكو علينا إأمن جونغو نتي واجه كل من كانوا به بفاندي تيدو الله نون أن البخل هو عند الله قد أوو الذي غلت ننغام أيديهم جود مبه عن فعل الخيرات يقول لكم إدعاء عليهم هدب ولو إنه بكلام بما قالوا كبكالكم بل أتو يداه كتان دي الله مبسوط أتاني كل برتيد ينفق الله يأمن كيف يشاء وجلرا من توسيء ويادنا أودو والتضييق نبتين دي أودو لا اعتراض فالوتولو على عليه الله ولا يزيدن ما بيد كثيرا كهيوي منهم إما بكم بيهوديا كوب ما بيد ما أنزل كجبنا إليك إفود إما من ربك إما دتجوم بيدنا بطغيانا بور وكفرا كفر وألقينا الذي من لبي بينهم حق لمأب العداوة غنكو والبغضاء إن غنمتماكو إلى يوم القيامة هانين درغ وكل فرقة كانت فد منهم مأب مخالف إن اللندي الأخرى فد وندد الذي كلما أوقدوا كلن بكب نارا جنگ للحرب يهبد النبي تن أطفأها الله الله نفجنگ ويسعون بجاه في الأرض الليدي فسادا بنير الليدي بالمعاصي غوفي أيونا أنني دول والله الله لا يحب الله يدا المفسدين بالنوب ولو أن سن أهل الكتاب بدفت آمنوا بهم إنين لا الله صلى الله عليه وسلم واتقوا بالدين الكفر كفر لكفرنا من شور أنهم قام بسيئاتهم بنتما كيكاد ولا أدخلناهم منا نب جنات النعيم الجنة جنيم ولو أنهم سن كم بهم بدفتد أقاموا بنيب يقولرد التوراة والإنجيل الإنجيل بنقولر كون التوراة بنقولر كون الإنجيل وما أنزل إكجبنا إليهم من ربهم إما جتجومي سبب دين دل أكلوا مبنيامن من فوقهم إما جتدوق ومن تحت أرجلهم الأسفل بأن يوسع عليهم الله يادنا بالرزق أرسل ويفيد الله وانج أرسل من كل جهة كالبنج منهم أنا أيم بدفت أنني دم أمة دنتال مقتصدة ككنينغال فأمل به نقول ردفت وهم بين من آمن كبونكم بالنبي صلى الله عليه وسلم عبد الله بن سلام وكثير كهيب منهم ساء بني ما دنهم يعملونه لكن والله الذي يا أيها الرسول هيمان لا الله بلغ يتن
جميع دندانغال ما أنزل كجبنا إليك فود إما من ربك إما جتجوم الله واتني مهن ولا تكتم شيئا وتصود هيهود جونين الله بيما وإن لم تفعل ساواتانكم بيداكم أيتناني فف فما بلغت أيتناني رسالاته رسالات نل الله so wongel cuɗɗa andu a suuɗi fof kala so gotel gaccuɗa a yettinani ene wayno a suuɗi fof wallahu yasimuka allah ne renma minan nasi yimmade yimɓe an yaktuluka wataɓe mbardema wa kana sallllahu alayhi wa sallam nelaɗo allah laatinoma yohra somo rene hatta nasalat ha jippi oɗo aya falamman sarafunde fa qala nelaɗo wi insarifu pirlito ɗe faqad asamanillahu allah renika an aisha habrama ga yumma aisha radiyallahu anha qalat yumma aisha wi sahira rasulullahi nelaɗo allah henki ƴinima woni henki ƴinade ko ronkude ɗanade fi maqdami sanga nde o ari almadina madina laylatan jamma gorannam o ari ko koɗo anani aduna o fole dartamo ɓene jiɗi wardemo ɓene jiɗi gonɗindemo fa qala nelaɗo allah wi laysa hanino rajulan gorko salihan moƴƴo min ashabi jeyaɗo e sahaba ɓam yaharusuni rena kam allaylata oɗo jamma tawan kaɗo sikkitima fittani ɗum qala yumma a kabruɗo wi nde yo haali ɗum fa baynama nahnu kadalika e ɓe ɗum ɗo yumma aisha wi tan sami'na min nani khashata dillere silahin kaɓirgal nden nelaɗo allah haalingol ɗo konngol kamɓe nani silamani dilla walla kaɓirgal qala nelaɗo wi man hala hol an qala o wi min de sa'adu bnu abi waqqasin ko mino sa'adu fa qala lahu rasulullahi nelaɗo allah wimo sallllahu alayhi wa sallam in sa'adu ma jaa bika ko adduma ɗo joni fa qala sa'adu wi nelaɗo allah qad waqa'a yani fi nafsi miijam khawfun kulol ala rasulillahi e nelaɗo allah sallllahu alayhi wa sallam to gonnomi to miiji mami to tulmi wata mi wata dañde ko hemma fa jiitu ngarmi ahrusuhu miɗa renma ngarmi ko rendema kada alahu rasulullahi waran tan nelaɗo allah duwanimo summa nama o ɗani fa fi riwayatin kabru gongol ngo wi ala wana sa'adu bnu abi waqqasin wana on arno wa kabrugol gongol wi inna alladi jaa arno ko sa'adu wa huzaifatu bnul yamani qala ɓen ɗiɗo mbi ji'ina min ngari nahrusuka miɗen ndenma fa nama alayhi salatu wassalam goram ko ɗo nelaɗo allah heeɓi ɗanade hatta sami'tu ha nanmi ghaqidahu fofaali makko wa nasalat hadhihi l aya nden nomo wonde ngol ɗo kullol ɓeɗo nana ndenimo ɗo ɗiɗi ngari tan allah wimo fa allah wimo wallahu yasimuka minan nasi allah de renma ga yimɓeɓe mbawa rende akhraja ra'sahu nelaɗo allah yaltini hoore mum min qubbatin e nder tillisa adi min nguru o wonno ko less tillisa nguru fa qala nelaɗo allah wi insarifu pirlito ɗe jeehe ayyuhannasu e hemon yimɓe faqad asamanillahu allah reeni kam on kadi hay goto wata rena o warana haalama annahu kanko nelaɗo allah kana laatinoma yahfaduhu ene rena mo ñande fof 70,000 malakin ujunnaje 70 malika o woni fof ne ndewe makko la yufariquna ɗi ceerata e makko fi nawmine ɗoygol wala yaqazatin wona pinal nani de ɗum de woni garde koruji kam ɗum woni ko أنني دلوني قوي إن الله ألا لا يهدي ألا فعونته القوم ينبع الكافرين هفر المحمد ويا ورأينكم اللي تلو قل محمد ويا أهل الكتاب هيمون ينبع دفته لستم أن لا تاكي على شيء أدنهول من الدين مقتدين كل لمت به أمون حتى تقيموها يمن قل التوريت ما نقول
golliron tawreta nde gonon julɓe wal injila e l'injil wama unsila ko jippina ileykum e mon min rabbikum immade to jommon bi an ta'amalu bima fihi golliron ananide ko woni tawreta wa minhu ene jeeya e ko woni tawreta al imanu gonɗinɗe bi e ammino muhammad wala yasidanna ma ɓeydu kasiran ko heewi minhum e maɓɓe ma unsila ko jippina ilayka fewde e ma min rabbika immade to joomi ma ɓeydanɓe ananide ɗum woni kowi ɗogoyanan bewre wa kufrani kefer fala ta'asa wata suno wata mettin alal qawmi e yimɓe alkafirina heferɓe ida illam yuminu bika soɓe gonɗinanima ay la tahtamma wata himmir bihim e maɓɓe إن الذين بين آمنوا قوم والذين بين هادوا يهوديا قوب والصابون إدنتل يهوديا قوب والنصارى إتوب قوب من آمن كلا قوم منهم إما دئمب قوم بالله الله واليوم قل قوم يلوم الآخر درن وعمل قل صالحا قل مجد بين دي ينغن فلا خوف كل الأله عليهم مب ولا هم ونا كم يحزنون ابتشونو تلاخ الذي لقد أخذنا والله من ننجه ميثاق آد بني إسرائيل والأولين على الإيمان بالله يقوم عند الله ورسله بنقوم إن نلاب الله وأرسلنا من لرسلا نلاب إليهم فأود أمب كلما جاءهم قال أدني برسول نلاب منهم نلاب أمب onko addi ko bima la tahawa ko yiɗa ɗum anfusum pittali maɓɓe min alhaqqi gonga kamɓe penna ɗum nelaɓe ko gaddi ko soko gaddi ko hawranani ɓe kamɓe mbiya ko fenani fariqan dental minhum e nelaɓe ɓe kazzabu ɓe penni wa fariqan dental minhum e nelaɓe ɓe ɗum yaqtuluna ɓe mbara anani de ɗum woni ko wi wa hasibu ɓe cikki allah takuna ɗum laatota ko fitnatun ko lebte e maɓɓe fennude ɓe nelaɓe ɓe amu ɓe ngumi ga gonga ɓe jiyani gonga o sammu ɓe paaɗi an istima'ihi nande gonga summa taba allahu allah jaɓi tuububuya alayhim e dow maɓɓe lamma taabu nden ɓe tuuɓi summa rifti amu ɓe ngumi wa sammu ɓe paaɗi haniyan ɗimmol kasirum ko heewi minhum e maɓɓe koko heewe maɓɓe wallahu allah basirun ko jiyo bima yamaluna ko ɓe gollata fa yujasihim mawloɓɓe allahi لقد كفر والله يده الذين قالوا بنوبه إن الله